habeen wanaagsan mar kale iyo muuqaal kale oo cusub. Fadlan haddii aad ku cusub tahay channelka caweyska bulshada, subscribe saar si aad u heshid muuqaallo kale. Markana waa qisooyinka qayb ka mid ah. Waa qiso ay noo soo gudbisay ama talocelin gabar rabta in loo talociliyo. Gabadhaasi talo ay noo soo dirtay waxa ay leedahay, aniga iyo wiil ayaa muddo badan waxaan lahayn xiriir jacayl oo waxaa naga dhexeeyey jacayl. Waxay tiri waan isku dhacnay, maalmaha ka mid ayaan isku dhacnay. Markii aan isku dhacnay wiilkii, asaga ayaana qaladka xaggiisa ka imaada ayay tiri, maadaama uu asaga qaladka xaggiisa ka imaada ayay tiri. Oo waxaan ka filayay in uu raaligelin buuxda iga siin doono qaladka uu ii geystay ama uu raaligelin keeni doono, balse waxay tiri wax raaligelin ah kamaan helin xaggiisa. Aniga iyo asagana waxay tiri xiriirkeeni wuu xumaaday, aniga weli waan jeclahay, asagana waan dareemayaa ayay tiri inuu jecel yahay, balse ayay tiri ilaa hadda waxaa laga kari laayahay inuu qaladkiisi raali gelin ka bixiyay tiri. Anigana in aan raali geliyo waan diidayaa, mar kasta waxa igu soo dhacaysa qofkan asaga ayaa qaladka geystay, waa inuu asagii ku raali geliyaa. Waafahan soo maaha. Marka waxay tiri maadaama uu asagina uu diidan yahay, isagoo jecel uu haddana uu diidan yahay inuu raaligelin bixiyo, anigana ay tiri inaan raaligelin aan bixiyo ay culays igu noqotay. Waxaan ka codsanayaa, ayay tiri, daawadayaasha caweyska bulshada in ay talo iga soo siiyaan waxa aan ku xalin karno aniga iyo wiilkaas arrinteenna na dhex taagan ama naga dhexayso. Waxay tiri kama maarmo, aad iyo aad ayaan u jecelahay, asagana waa qof u jecel, ayay tiri, waan dareemayaa, balse wuxuu iskala weyn yahay inuu dhaho raali noqo ama raali geliyo. Anigana sidoo kale markasta waxay igu soo dhacayso aan dhihi lahaa raali noqo, adiga asaaba qaladka kuu geystay muu asaga ku raali geliyo. Marka cabsataar oo ila joogo iyo aniga ayaa rabno in arrintaasi intii karaankeenna anagana wax aan ka dhihi karno aan ka dhahno, adinkana sidoo kale aad ku mujiska ugula soo talisaan gabadhaas walaasheeda. Cabsataar ay hortadani waxaa jira ka soomaali ahaan markaan anaga waxyaabo qaar oo anaga xaggeen aan ka dhigano wax fudud laakiin waxaas ay micno ku fadhido qofka binaadinkana noloshiisa inay wax ka badasho laga yaabaa. Xaggana wax ka fudud ay tahay qofkaasna uu ku qancayo uuna ku dagaayo. Oo qofkaas yani sida arrintan raaligelinta oo kale dhalinyar xagga ragga markii la fiiriyo soomaalideen oo kale markii la fiiriyo waxaa moodaa raaligelinta qofka aan raaligelinayo mararka qaar ugu adag tahay. Anagoo og inaan qalad galnayaa mararka qaar qofkaas iska dhaadhicinaa inuu iloobay qaladkaas caadiyana iskala hadalnaa qofka u dhex galnaa, laakiin gudihiisa qofkaas waxaa macquul ah in uu sugayo inaad xaggaaga u raaligelin ka helo. Marka adi gabadhan arrintan haysto oo kale wiilkana way jeceshahay, waan dareemaysaa asaga inuu jecel yahay, laakiin waxa dhex taagan oo ah cilada qofkan ninka ragga asaga waay wuxuu raali ahaa ku dhiilayay afkiisa usoo dhiilayay. Iyadana xaggeeda kama sahlano inay u tagto ee adiga raali ahaa u dhaado, way ka qurux badnaan lahayd inay dhahdo raali ahaa, laakiin qofku waa qof dumar ku xishoonaya. Laakiin iyada waxay taagan tahay aniga qaladka ma gelin, asaga qaladka xaggiis ka imaaday, maadaama asaga qaladka xaggiis ka imaaday asaga ayaan ka filayay inuu raaligelin iga siiyo. Soomaaliya haddaan nahay saddex shay nagama waanaysa, madax adag, gibir, islaweyni, waa saddex waxo kala daran. Waa midda aad arkaysid reer dhan oo degan oo meel degan labada madax reerka aan isla hadlayn, keliya raaligelintaas darteeda ama wuxuu raali ahaa ii dhihi laayahay maxay raali ahaa dhihi. Qof kasta dhankiisa wuxuu iska la weynyahay raali noqoynu, raali noqoynu. Waxyaabaha nagu adag soomaaliya haddaan nahay haddii aan qalad gabarkan galno ama qofkan galno inaan u tagno raali ah, waynta hadda raali ah dhaho raaligelinta qofka asaga la raadsado, laakiin waa wax iska faragtirso aan tirin karo. Gabadhan talay rabtaa aniga way naga rabtaa talo ka ma daamanaya nagu xiraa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 a
وأنا أقول لك أن أنا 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 أ
سيدي كولا مقطع إن أيضا أي معناها خالي جلسة ما دام أسلاك كل ديره وين أيضا كل ديره جلسنا من كولا مقطع بين آدم كان مر مكو قلدنا وديه كرتا واد قلدنتي مركلا هو عرين صح مر لواد تهدو قلدنا وديه كرتا ويلو أقول إذا قاد كلاو صح مر سدحان حدو سيد نفسيو قف كمركاس وقف دن غار الله أما أجيد أن الوقوف كاس قلت بوحو سمينا يوم وقوف لكن تان هذا الدقني ويكتكتك حي ما رأي سهر هالقلين هالقلين ما دام أصيب وكقل ديها وغلط ككينة نسيب ولم وقطع ديني قبل نترهضو رالي هو أيضا هالقلين لا إماضو أيضا معناها تناسف هدي قبلنا ويها قلت كاس وقوف كاس مرك أوري وكقل ويه كاس إنجا الشاهي وحان ليه لها وحان سيسا جانس كوات أو أه إنو سمر كالت كاس كوريالي مدل مدى أي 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 إذا إسحل قاطو دلين سيسو إنو قلبين جاي صح وقالت كيسا أي تحن سيسو بيانسو ماشي صدق خطان تهيوين هو أتي تهيدا رالي أو داري ولكن تن وانا عفين كرا صح واحد سميسا مانكا لي يدعي وحدي وياي قالت كي كوال وكقل صح ما الله يا كيلا بعد كبرنا كيلا بعد الدنيا هاي وليه رجعك على جرتا أو أحدين قف كاسمر زده الله سين كور لكن دب نيجا أنا جالس ماريهان علينا هاي قالت كأوه هي بمكل بنا بمكل بنا صح إن بركة مو ملاين يسوي الكاس إن مارك تي قبل داسي إن أصوات شعل وإذا بصير نشري صو الربا إن إسلوين كتير كلي أنا قبل أسوق التجايب، رأي الجيلين تسكلي وبحنا. ومعقول، ومعقول إن وقف كاس، أرين تاسك وأذكر صدق درت وقن كاب سنك بدأ. إنه تعالى إن صدق قلب كله مقطع. إذا أمزنت هاي. معقول صدق كله، والله كلام ما دام وقف كرالي قلت كلا صدا هاي وقف كوجعل هاي أنت بدن طبعا وقف وجعل هذا لا تخرج كلام عقل كلام ما قال يسكون هذا. صح. ومع وين وقفت هاي إنه ذي كرو أدو. جعل لها إنتاز كموس عمش من هؤلاء كرا. صح. ونقوم كرتا إن كلا عشان أيام كلا عبسان أيه حوا. ما إسكلوين. ما إسكلوين هاي أرنتاز وقبل داس أولي هاي على وقول هاي. وحسكير عادي وهاي كسرعتين ونينديس كجرتو. صح. ما معقولة. وركت لها أنا وحلي لها لأن صبرا بس كيس هلا قفنا دمر كلا دمرنا وحنا معنا حريص ونال قلبي ونكسن هذا المعان. مرك محرستا بالحاجة يا أبادي والله قفك أديك سوجي ذي قلت كي سنة دريسينك أنا يطلع هاتيها ساسا نيكرا بل خوضني أديكنا واتهي هاتك ديكرا أنا بوحادي لها وقنا بوها ريسو أداما قبدا أردت أنت بنيسو أديكنا أنا قبر إسلامنا يا فهمتي أنا أهانا ديتهي قفك أني هرت هدا أنا قبع أن جعلهاي هادو أصلاً كيران واي قال لي هاو إنه هو أمرش هالجنين كبيشين أنا أهم حن سمين لها نروح أنا سمين لها وش يجا مكتئب صح إن أقف كسر نتقيس أن ندح كسر ورنت وش يجا وانت وعاء عندها سان إنسان مش ميسي وحن وحن أصلاً ميسي وحن هو ناقصنا حن أنا هالجنين كبيشين هادي ودي ذو إن هالجنين كبيشين نقص وأنا جو ماركتي لايف سكور فلو وحنا أوديدي إنه رالجينك بحير، فكاس أنا وحنا آمنا يا قفكاس إنه وحبي هينن وحت على ده أنا ماشي سدي أولي، فكاس قام بقى جارنا وأنا سكعت الله. والرجل في عن صوته قفك خالد في جلسين بريد، أنا لو قف صوت قالت كده سواب بيانيو، وحلقو بيان عدينا معقولة قفك خالد كده، وديه كده. لكن وحاضرا قفكي قالت وكاجل حتى إنه أكسونين على غيابه. وأصير حتى أصلي قبل عن الحكاية أنا سنتها في سكولة هذين محاقل ضن محاجر وأصير حتى إنه هذا يدك وبترنا الغياب ممتاز. لكن وحنا لقي عن إن غض وعبد أمير ورديد وحنا ما حاجة سمين سين وحنا رجلي كبيسة وحنا حيكو دعين. يا وإن كنا دهذا في عنها. وأورع تا سبب كيني كرا إن وقف كاس كسو قربحه. أي أصلاً لي مالي كرا دائما معقولة. وقف خادن كر ليه كرو سبب تقرض كأني أنو جري أوليه كرو واقونا كول لو سد عفر سووها سانو جري هالك إن بقى بحناية منك رجع إن أصيغ وحيد هان ركوا بقول له منك رجع أصيغ لو بهي هاي إن أصيغ خص على خامو إيش درسيو نفس ديسين نفكر لكو حرام تاعي
أوسن أحيان قف كان قف أسيه كلية قرميسة فوق صوبتو ها قف بال لحريرة وقارن أسو بندقتي ونحيو قف كان سنجال حريرة قف كي وجعل يعني هدو خالت كان قروا إيه مكا أمشنا الوقت صوبتو أهو قف أسيه نفس الديس إيه قفيران تاي حريرين مكا نحيو وحديه الله أسيه ينك رجاء ينبو بصوح القامو الناس ما أخن رالي نقو واشن حرف ممكن نسخد درده وبدن داي وحوين نقو رالي نقو ما نقابي نسو إن وقف كاس بخو إنك بلها سكن أما هل نارك البرخص ما قابي نسو ورالي هاوي وإذا رالي هاو خلط كبير داعي الناس ما أخن وحو دبكاني كرا وح قفك وقوق نعكرو كده يكرو درين درين بكرو حتى هدي وقالت ما قدي أتقال مركي لعك جشد وفي هاي إن الله إيمانيس رالي جدا وحان أمسنا هاي لبدا قف أكبر من نرش إسكو رالي جلسة إنه نرش هذا رالي قف إسكو وارس نرش هذا إيسا مارك تردى مالين وحطي رالي جدا تحقوة تكبر أنت قالت كدو كابعه وقل لنطاك تعالي جدا كسوبي قالت دو إذا كدعه وقل لنطاك رالي جدا كسوبي مركا عالية تلعان تيد سيدا سامي لها كان أصحابتنا وأمجانينا كل إيد برنامج كبير أصبح مستقر دونان تدعو معي الكومنتيك إن بالله ولا قبلنا ولا شاء الله تأييك وكان هاي نعفتار وصيدوك لك قبل داسي نحربينا نكتره قبل داسي إنك استوي مقع إذن لو ذاك مقع إذا قريسي محن فيلايا إن عويسك كان عويسك بلشد عويسك بلشد كان كلاس عن دونتو إن هالكاس إيه إنه وزو ببسي إن ثلاثة دي أما تلعلين تدي ولو تلعلي انت انا كران كينا داودياش وحي كسو تلعلني يا كومنتي هذا خاصه يعني كان دار عندهم ترى لا ما ادري انا مثل هيك لو بدينا سبسكرايب صارتم شكرا لكم يا سلام حبيت ترى قوه اتكاتنا وغاسي قف كصاحب كذا اسمه ترى وكان قد ما سنتين